مربے بڑے مشہور۔ اے تکنے ہوسو۔ واہ جی واہ۔ کلر ڈیمانڈ کرو گے، کلر اس نے 8 تو 10 کلر ہور لب جان گے۔ ہو جائے گا۔ واہ جی واہ۔ کم کرنے دے۔ اے کتنی گتھی دینے ہو اج کل؟ یہ گتھی 20 روپے نے۔ سستے ہو گئے نا؟ سستے ہو گئے۔ اے ٹماٹر شماٹر رکھے ریڑھی پر۔ جی بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم، امید کرنا سارے بھرا ٹھیک ہوسو۔ میں تساں نا میزبان منصور جٹ۔ کچھ ساڑیاں گلاں بجھو، کچھ اپنیاں گلاں بجھو۔ جی ناظرین، بالکل اس وقت موجود ہاں تحصیل سماہنی، انتہائی خوبصورت بازار چوکی سماہنی بازار موجود ہاں۔ اج تساں کی چوکی بازاراں وزٹ کراساں، امید کرنے آں اج ویڈیو لگسی بڑی سوہنی۔ اس نا ضلع بھمبر تے نال آزاد کشمیر۔ جناب ساڑا اج آئے چوہدری منیر صاحب، جنہاں نا آبائی گاؤں ہے چوکی سماہنی۔ اج یہ ویڈیو جیڑی ہے نا اس بازاراں نے ہوسی، تے تساں کی مختلف چیزاں دساں۔ تے تکو نال ساڑے نال پرانیاں یاداں نال پکھے۔ یعنی پکھے ہی آنے جی۔ سب تو پہلے منیر صاحب دی مہربانی، بڑا شکریہ یار، تساں اج اسیں آپے علاقے چ آندا نے، جے تساں اتھا آندا اساں کی۔ کتنے عرصے تو تساں آکھن لگے اساں سماہنی چلو پائے۔ بالکل جناب۔ ہاں، تے میں آکھیا جی اے تساں کتنا بڑا بازار ہے اتھے؟ سماہنی ساڑا تگڑا بازار ہے۔ تگڑا بازار ہے، چوکی انہاں نا بازار ہے، بہت تگڑا بازار ہے۔ اج جیڑی ویڈیو جیڑی اس نے بازاراں ہوسی تے اساں ہور مختلف جگہ وی جاساں۔ تے اے کیا سمجھنے ہو، اسی کی پکھا آنے ہور کوئی چیز آنی نا؟ جی، پکھا آنے، میں تے کسی نوں آٹھ والے بجے اگلے سندرو بھی آندا۔ بالکل۔ تے ہن جلے آں تساں کی بازار دسنے آں۔ ہاں، ناظرین، تکی سکنے ہو چوکی بازارا چ اتھے ڈبے بڑے مشہور۔ اے تکنے ہوسو۔ واہ جی واہ۔ ہاں، منیر صاحب، کتنا بڑا بازار ہے یہ؟ جناب، بہت بڑا بازار ہے۔ اچھا۔ تکو جی بازار ہے، تقریباً بازار۔ چاچا جان لگے ہوئے۔ اے تکو جی بازار جیڑا آ، انتہائی خوبصورت بازار، تحصیل سماہنی نا، ضلع بھمبر نا بازار۔ اتھا شاپنگ لحاظ نال چیزاں کہنے ہو کافی سستیاں مہنگیاں؟ سستیاں نے، ساری ڈڈیال نی نسبت سستیاں۔ ڈڈیال نی نسبت سستیاں؟ جا۔ اے کپڑے شپڑے تکو ہاں۔ ہاں جی۔ اچھا۔ واہ جی واہ۔ کیا حال ہے؟ اور ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ ہاں۔ اور کیا حال ہے؟ اتھے یہ سستے نے مہنگے دوانے؟ یہ ہن پچھنے آں بابے ہوراں کی کیا ریٹ ہے۔ بابا، یہ تولی دینے ہو، اس ساتھ ہی دینے ہو؟ کوئی انہاں دا اگ جھولی ہے اتھے۔ اچھا، نہ تولی دینے ہو۔ 40 روپے کلو۔ 40 روپے ہے، سیم ہی ریٹ ہے پھر۔ اچھا۔ کیلے نا؟ کیلا ادھر لما، چھوٹا کیلا۔ یہ کیلے نے کیا ریٹ نے؟ کیلا 250۔ 250 روپیہ۔ 50 روپے۔ 200 روپیہ دینے۔ اپر چڑھی گئے 50 روپیے۔ 50 روپیے پر چڑھی۔ چلو اپنا ریٹ ہونا تو کوئی بھائی سبزی رکھی ہوئی، اور چیز رکھی ہوئی۔ تو جی ہر چیز رکھی نا۔ اکمل کدھر گئے ہوئے؟ کیا حال ہے؟ الحمدللہ، تساں سناؤ۔ ٹھیک ہو؟ کیا کوئی ریت کرنے اتھے؟ اے اصل کپڑے نی شاپ ہے سارے۔ اچھا۔ ہاں جی۔ اسیں کتھے جانے ہو؟ بس اوپر تک ہی نا۔ اچھا۔ اندر آؤ تساں، اندر۔ دسو بھلا۔ اساں تکیا گیا ہے، وہ اوپرے بندے۔ کوئی مسئلہ نہیں، بیٹھو۔ السلام علیکم جی۔ او میں حسن کی، حسن جی۔ ہاں جی، کیا حال ہے؟ اللہ کا شکر۔ ٹھیک ہو؟ سناؤ۔ ٹھیک۔ الحمدللہ۔ ہاں، بڑے باس کتھے نے ادریس صاحب؟ او جناب جی، او اج کل ریسٹ زیادہ کرنے نے۔ ریسٹ کر رہے ہیں؟ ریسٹ کرنے۔ اچھا، اچھا، عید شید منائی ہے نے؟ بالکل۔ عید اساں کٹھی منائی ہے، عید کٹھی منائی ہے اساں سارے۔ اچھا۔ جا۔ اے بھی نال بڑی بات ہے، بڑی بات ہے۔ اے تکو جناب، اتھے ہن تحصیل سماہنی نے چوکی نے تکو جی ڈیزائن۔ اچھا، ڈیزائن دساں انہاں کی نا۔ دوستو، ماجد کلاتھ ہے۔ باہر چلو بھائی جی۔ چوکی۔ بھیجو۔ ہاں جی، کیا حال ہے جناب؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ الحمدللہ، اللہ نا احسان۔ سب تو پہلے اپنا جناب تعارف کروانا۔ سر، ماڑا نام ہے ماجد حسین۔ اچھا۔ ساڑی دکان ہے چوکی بازار، مین بازار وچ۔ ٹھیک۔ کپڑے نی دکان ہے۔ ٹھیک ہے، اتھے تساں ہر لیول نی الحمدللہ ورائٹی اویلیبل تساں ملے گی۔ ٹھیک۔ جس طرح تساں ڈیمانڈ کرسو۔ بالکل، اے ڈیزائن جڑے نا، اے مطلب گرمیاں نے ہوندے نے؟ اے سب گرمیاں نے۔ سب گرمیاں نے۔ جی جی، تکو نا گرمی، کتنی گرمی پین لگی ہے۔ بالکل، اتھے بہوں پسینہ ہی نا جی۔ ہاں، اگ برن لگی ہے باہر۔ اے تکو جناب جی، اتھے انہاں مختلف ڈیزائن لائے۔ ویسے تساں کس طرح سوٹ لایا؟ اک کتھوں سوٹ شروع ہونا ویسے؟ ہر شہر نا اپنا اپنا ریٹ ہونا، مطلب ڈڈیال نا، چکسواری نا، میرپور نا۔ بالکل یہ۔ تساں سوٹ کیڑی جگہ شروع ہونا، کتنی قیمت ہے؟ 1500 تو سٹارٹ ہونا جی۔ اچھا۔ ٹھیک ہے، کم تو کم رینج 1500، ابو تو ابو 7500، اس تو اوپر جاؤ گے تو وہ بھی لب جاسی۔ تے مختلف تساں چیزاں رکھیاں نے؟ مختلف چیزاں۔ بالکل، مختلف جناب ڈیزائن تکو انہاں کول، اور مردانہ تکو جی۔ اور بھائی تساں کیا حال ہے؟ الحمدللہ۔ اے ہمیشہ ساڑے کول فین لگنے تساں۔ جی بالکل، فین آں ساڑے فیس بک پر تک۔ اچھا۔ تساں بھی جناب تکنے ویڈیو؟ بالکل جی۔ ٹھیک، اگر تکیا اساں جو اوپرے بندے لگنے تو نسنا ہی پیسی۔ نہ، نہ، میں وہ بندہ ادریس صاحب نال بڑی دفعہ تساں تکیا جی۔ بالکل۔ فیس بک پر۔ تساں علاقے چ نہیں رہنے ساں۔ اچھا، اچھا۔ اے تکو ناظرین، اتھے استاد نا لہنگا، تے اتھا ماشاءاللہ بڑا خوبصورت لایا۔ انہاں کو پچھنے آں ریٹ شیٹ ہن کے آ۔ انہاں کو پچھنے آں اس نا کم کیسا ہویا۔ ہاں جی استاد جی، اس نے لہنگے بارے باسو کچھ پچھ۔ سر، سب ہینڈ میڈ ہوئے ہے، ٹھیک ہے۔ اس نے تساں کلر ڈیمانڈ کرو گے، کلر اس نے 8 تو 10 کلر ہور لب جان گے۔ ٹھیک۔ سب ڈیزائن علیحدہ، کلر علیحدہ۔ ٹھیک۔ جس طرح نے ماڑے بھائی کسٹمر ڈیمانڈ کرن گے، اس طرح نی چیز ملے گی، اویلیبل ہوئے گی انشاءاللہ۔ اس نی قیمت کیا کچھ اج کل؟ اے سر تساں مل جائے گا، تہاڈی ذات واسطے 15,000 نا ریٹ ہے اس کا۔ 15,000؟ ہاں جی، مزید ڈسکاؤنٹ بھی ہو جائے گا۔ واہ جی واہ۔ اگر ساڑا بھینا بھرا کوئی ویڈیو تکنا، کیڑی اچھا ہے چوکی؟ چوکی مین بازار۔ مین بازار۔ ایم بوتیک چوکی۔ ٹھیک۔ اس تو علاوہ تساں تکنے اس ناظرین بھائی ہوراں سوٹ لائے بڑے زبردست۔ اے جناب، اے ناظرین تکی سکنے ہو، اتھے نسوار تیار کری رہے۔ تکو جناب۔ یہ لوگ تکنے نے۔ ٹھیک ہے۔ یہ ہاں جی، السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ اور ٹھیک ٹھاک ہو؟ اللہ نا شکر، کرم دعا۔ نسوار تیار کری رہے ہو؟ نسوار۔ اچے بول نسوار۔ یہ نسوار تیار کر رہے ہیں۔ یہ کوئی دیسی نسوار ہے، کیا سسٹم ہے؟ یہ دیسی، ہر بندہ، پٹھان بھی کھانے ہیں، پاکستانی بھی کھانے ہیں۔ اچھا۔ ہر بندہ اسی پسند کرنا۔ اچھا، اس نے وچ کیا کیا چیز پانے ہو؟ اس نے نسوار بنی آونی ہے، اس صرف پانی پانے ہے تے ست پا کے تے بنا کے دینے ہیں۔ اچھا، تساں اتھے مقامی رہنے والے ہو؟ مقامی رہنے والے ہیں۔ ٹھیک، کتنے عرصے تو کم کری رہے ہو اے؟ میں تو 2 سال ہی ہو گئے، اس تو پہلا ماڑے والد صاحب کرنے سے۔ اچھا۔ جی ہاں، وہ 40، 45 سال کم کرنے سے۔ اے کتنی گتھی دینے ہو اج کل؟ یہ گتھی 20 روپے نی۔ 20 روپے؟ ایک 20 روپے نی، ایک 30 روپے نی۔ ٹھیک۔ کتنے دور تو بندے اچھنے کھننے تے؟ بڑے بڑے دوروں آونے، ڈنڈا، بڑوچ، چائی، پونا۔ اچھا۔ سماہنی تک لوگ آونے کھننے نے۔ ٹھیک۔ تکو جی نے چوکی دکان پئی اتھے۔ اس جے ربڑ لانے ہو، کیا لانے ہو اج کل؟ ربڑ لا رہے ہیں۔ آ تکو ربڑ ایک، تساں پتہ ہے پرانے زمانے ربڑاں ہونیاں سن، اجے بھی ہیں۔ اے گتھی تیار ہوئی گئی۔ تے مڑی تے بیچ چھوڑنے۔ واہ جی۔ اے اچا جناب۔ ہاں بھائی میر صاحب، ایک پرانی یاد ہے، کیا سمجھنے ہو؟ یہ گل پرانی ہے جی۔ اس نال روٹیاں شوٹیاں۔ اچا نواں ہے۔ ہاں۔ یاد پرانی ہے۔ پرانی یاد ہے۔ اچھا۔ بالکل۔ اور بات سنا، کیا حال ہے؟ اللہ نا شکر۔ کیا کچھ کری رہے ہو؟ جی؟ کیا اتھے دکاناں ویسے آئے ہو؟ نہ، ویسے بیٹھے۔ ٹائم گزارنے تے؟ اے دوائی آندی ہے، گولیاں آندی۔ کیا ہویا نے کوئی؟ اے دوائی کوئی پیٹے درد ہے ڈاکٹر۔ اچھا۔ تکو ناظرین جی، منیر صاحب، جی۔ کافی چیزاں بکی رہیاں جتھوں اساں تکنے آں۔ کافی رش ہی پیا۔ آدھا اپنے متعلقہ ہی خریدی ہیں۔ بالکل۔ ہاں جی۔ اور دعا۔ ادھرے۔ اے روزے رکھے نا۔ اور میں زیادہ لگی گئے نا۔ ہاں سرکار، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جان نے تو تگڑے ہوئی گئے۔ ہیلو۔ بھائی نا۔ بھائی، وہ تپے لے۔ نہ، تپے کوئی ہے۔ اسیں جا دسو جی، روٹیاں لانے نہیں۔ اے تو جناب جی روٹیاں لائی رہے، استاد روڈ لایا پر۔ ٹھیک ہے جی، سر۔ اور جی ٹھیک ہو؟ کیسا کم جائی رہیا؟ ہاں منیر صاحب، کیا سمجھ رہے ہو؟ میں تکیا بازار بڑا خوبصورت بازار ہے، تو اور چیزاں جڑیاں وہ کافی سستیاں دے رہے ہیں۔ اس نے حوالے کیا بنے چاہیے؟ تساں اتھے کم کیوں نہیں کرنے، جڑے آئی گئے ہو؟ سرکار اتھا ٹھیک ہے جی، سائیڈ بندہ ٹھیک ہے نا۔ ٹھیک۔ اتھا کھب بوں ہے۔ کھب بوں ہے۔ ہاں جی۔ تو کوئی جناب ساڑے نال اکمل صاحب بھی، چوہدری اکمل صاحب بھی موجود ہیں۔ پہلی ویڈیو پہلے ہی تھے۔ کیسا لگا بازار چوکی نا؟ بہت بازار ہے۔ تے کیا سمجھ رہے ہو کہ چیزاں نے حوالے نال کیا کوئی چنگیاں چیزاں لبھنیاں؟ بالکل جناب، چنگیاں چیزاں لبھنیاں۔ تے تسی ہور چیزاں دسنیاں۔ جی رہے ہو؟ اے بچہ لے شملہ مرچ، لمبی مرچ۔ اچھا۔ اے کس طرح دینے مٹھا؟ شملہ 50 روپیے، لمبی 40 روپیے، دو ہی آ گئے۔ دو ہی مٹھے لے لینا۔ اس نا بڑا سفر ہے تے سکی جاسی نا جی۔ اے کلے دی پتی سکی تے ہن تہاڈے کول گھنٹے وچ سک جائی، جوان جوان دے گھنٹے۔ اے تے کوئی نال مٹی لائی ہے، اے بوٹے کدے سکن گے؟ 40 روپیے نا، 50 روپیے نا۔ ایک شملہ دا، ایک لمی دی ہے۔ لمی ہے۔ اے دیکھو۔ ٹھیک ہے۔ اے دیکھو۔ اے آنے مرچاں بھی نال لگی ہیں۔ اے دیکھو۔ ہیں؟ مرچاں بھی نال لگی ہیں۔ مرچاں بھی نال لگی۔ اے دیکھو مرچاں۔ واہ جی واہ، دیکھو جی، یہ بھی پرانی یاد ہے، نویں یاد ہے؟ یہ پرانیاں نے جی۔ پرانی یاد ہے۔ اچھا، لینی تھا کوئی؟ کیا جی؟ منڈے چلیے تو پھر۔ منڈے کنے۔ کیا حال ہے جی؟ جی جی۔ اور ٹھیک ہو؟ یہ بھی شاپر بھی دیو۔ ہاں، ایک اور بھائی لبے۔ یہ اساں ڈبل ہے بورڈ۔ ٹھیک ہے۔ کسے پچھانی کنا اساں کی؟ سوشل میڈیا تک۔ جی؟ منصور جٹ سنگا۔ اچھا، ویڈیو تکنے ہو۔ تساں کیا کوئی رکھیا؟ یہ مرچاں لگن پیسے تساں دتے۔ یہ سمانے نہیں ہو؟ اور سناؤ، کیا گپ ہے؟ گرمی بڑی ہے اس علاقے چ۔ ہاں ہاں۔ اور اپنی دکان ہے؟ اساں ویڈیو بنانے سوہنے شہرا نی۔ ہاں۔ ہاں جناب، منیر صاحب جی کنیاں آخر۔ اے آ گنو۔ اے کیڑی کندی نے؟ شملہ مرچ؟ اے دو ہی دتیاں نے جی۔ اچھا۔ چونک آ کال لائی اور تو۔ اچھا۔ اے تکو جی، اسی کہنے جی؟ ہائی لیکس۔ اے تکو جی، اے جناب بس جائی رہی۔ واہ جی واہ۔ ٹماٹر سستے نہیں ہوئی گئے؟ کیا حال ہے؟ سستے ہو گئے نا؟ سستے ہو گئے جناب۔ کس روپیہ کلو ہونا؟ ہن 150 روپیہ کلو ہو گیا۔ نا جی۔ ہاں جی۔ واہ جی واہ، تکو جی، اے تکو جناب جی نا، اے ٹماٹر شماٹر رکھے ریڑھی پر، او بھی۔ چو استاد جی اس کی کتنا بھارا ہے؟ اے بڑا بھارا ہے۔ کتنا کلو نے اے؟ اے؟ کتنا کوئی کلو؟ اندازہ ہی ہے بھائی، نے تے تولے کوئی کتنے۔ اے تکو جناب جی، واہ جی واہ۔ بڑا وزن ہے دا۔ ٹماٹر اتھا بڑے نے سستے ہوئے۔ اچھا۔ ویسے کتنے کلو سن روزے پہلے؟ روزہ کے 200 روپیہ کلو سن۔ اچھا۔ ہاں جی، بڑے مہنگے رہے ٹماٹر۔ ہن تھوڑے سستے ہوئی گئے۔ ہاں۔ اے جناب اتھا آئے آں، اتھا ایک اور کپڑے آلی اتھا گلی ہے۔ اس گلی کیا آخنے نا؟ اے سارا کپڑے نا سسٹم ہے۔ ہاں، کپڑے۔ اے سارا کپڑے نا سسٹم جناب، تساں تکی سکنے ہو۔ تے چوکی بازار ہے۔ چوکی بازار ہے، انتہائی خوبصورت بازار ہے۔ تے اساں تساں کی مین روڈ دسی ہے، اس تو بعد تساں تکی سکنے ہو۔ اے پچھے جتنی نظر تساں آئی رہی ہے نا، اے ساری کپڑے آلی گلی جانی ہے۔ تے ماشاءاللہ چوکی بازار کافی بڑا ہے، آسمانی بازار بڑا ہے؟ چوکی بازار بڑا۔ چوکی بازار بڑا ہے؟ ہاں جی۔ اچھا، تساں اتھے دکاناں کم کرنے ہو؟ جی، جی۔ کیسی دکان ہے؟ اے ہول سیل نی ہٹی ٹاپ۔ اچھا، اتھے اسیں جلو ہاں، کیڑی جگہ؟ او باہر سامنے۔ ٹھیک۔ ہے مین روڈ۔ ٹھیک ہے۔ تے اتھے نے مقامی بندے کاروبار کرنے یا باہروں آئے ہوئے نا؟ ہاں، باہروں وی ہے نا مقامی۔ زیادہ ہے؟ زیادہ ہے باہروں۔